وسلم تسلیمہ. سیدنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کی شان میں کلام پیش کرتا ہوں. کونین جس دن آئے. بڑی محبت کا اظہار چاہیے مجھے اس کلام کے اندر. کونین جس دن آئے حسنین دی امائے. کونین جس دن آئے حسنین دی امائے. جو رحمت بچھائے جو رحمت بچھائے حسنین دی امائے. کونین جس دن آئے حسنین دی امائے. جن کا ایمان ہے وہ کہہ دے سبحان اللہ. اے دین ہے محمد تے ایمان ہے محمد. ہر جان دی میں سنے بس جان ہے محمد. بس جان ہے محمد. محمد دی جڑ جائے حسنین دی امائے. محمد دی جڑ جائے حسنین دی امائے. محمد دی جڑ جائے حسنین دی امائے. جو رحمت بچھائے جو رحمت بچھائے حسنین دی امائے. کونین جس دن آئے حسنین دی امائے. اور شاعر لکھتا ہے جد گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی. جن کو سمجھ آئی وہ کہے سبحان اللہ. جد گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی. رونق علی دے گردی تصویر مصطفیٰ دی. تصویر مصطفیٰ دی. شوہر گل ایمائے شوہر گل ایمائے حسنین دی امائے. شوہر گل ایمائے حسنین دی امائے. جو رحمت بچھائے جو رحمت بچھائے حسنین دی امائے. کونین جس دن آئے حسنین دی امائے. آخری شعر بڑا خوبصورت شاعر لکھتا ہے ہر ایک نسان پڑھا زہرا دا پاک پلہ. ہر ایک نسان پڑھا زہرا دا پاک پلہ. پردہ نشین جو نے اونا اور تاج بلہ اونا
اللہ جو میر کاروائیں حسنین دی امائیں جو میر کاروائیں حسنین دی امائیں جو رحمتا دچھائیں جو رحمتا دچھائیں حسنین دی امائیں کونین جس دنائیں حسنین دی امائیں کونین جس دنائیں حسنین دی امائیں